بلال ڀائي ٻڌائي ٿو ته هي جيڪو آرٽ ورڪ ٿيل آهي هي جيڪي ننڍڙا ننڍا جيڪي گنبذ ٽائپ ٺهيل آهن هي سنگ مرمر جا آهن ڇا جا آهن سنگ مرمر جا آهن ان ٽائيم چوندا ته انڊيا بمبئي جي شهر مان معنيٰ هي گهرايا ويا جڏهن معنيٰ ڪمبائن هندستان هيو جيڪو آهي انگريز حڪمراني جي هيٺ هي ڏاڍو قديمي آهي مان سمجهان هي وڏي ۾ وڏو مقام مان سمجهان هي ئي آهي اسان جي جوئي تر ۾ وڏو ئي وڏو هي آهي. تقريبن جنگيون هلنديون هيون جنگيون لڳنديون هيون هتي پوء اهو. هي پريو ڏسو ٿا پرتي نظر تائين ويندي جيڪي کوڙا پيا آهن هتي الائي ڪيترا ماڻهو گڏ دفن ٿيل آهن. اڇا معنيٰ هي جيڪي جنگي حالتن ۾ جيڪي کوڙ شاد ٿين ٿيون. کوڙ ٿيندا اهي هتي ئي بس پوء هڪ هڪ ڪري سڀني کي اندر اتي. معنيٰ جنهن کي ته اسان اجتماعي قبر چئون کڻي. ۽ هيء هن جو هيء ننڍڙي آهي ڄڻ صفا قبر ڄڻ ڪنهن ننڍڙي ٻار جي آهي نالو لکيل اٿو تاريخ لکيل آهي اوڻيهه سو ڪائين جي آهي اوڻيهه سو پنجاهه جي ٿي لڳي ڄڻ تيرهن سو پنجاهه تيرهن سو پنجاهه لکيل آهي اهو معنيٰ ڄڻ سو سال هن کي ٿي ويو آهي تيرهن سو پنجاهه هاڻي تقريبن ساڍا چوڏهن سو ٿو رهي سائين قديمي آ تمام قديمي آ هڪ صدي سو سال کان مٿي ٿي اٿس تقريبن يا لڳ ڀڳ.